ہلو۔ ہلو جان، چی حال ہے؟ ہاں، یہ آواز صاف نہیں۔ جان، تئی آواز و شر آئے گئے۔ صحیح نہیں آئے گئے۔ جان، تو کجا ئے؟ تئی زہیرا منا کوشت۔ انا تو ٹھیک نہیں۔ یار، بے ترا منا ہچ وش نہ بی۔ تو کہے؟ جان، تئی ٹکانہ کجا ئے؟ ما ہمودا کایاں۔ ما وتی ٹکانہ نوشن گوترا۔ تو بگوشے یار، من بیواراں۔ میرا جی۔ آ رستم جان، تو پونا کٹ کنے چیا؟ تو نزانم دل پروش با۔ ہاں، کجا ئے تو؟ بلے ما ترا چارگا ایں جنگلے توکا، جنگل یک یک کو ترا نہ گنداں۔ او نو! کجا من چارگا ایں جنگل، کجا جاگہ؟ سیلکیا۔ ہمے جاگہ نام من یلا سیلکی۔ اوکے جانو۔ اوکے جانو۔ مہراج مرید ءِ یوٹیوب چینل ءَ سبسکرائب بکنے، نوکیں فلم او ویلاگانی واسطہ گھنٹی نشانہ بجنے۔ آئے، آ گونڈوے وپتا۔ آئی ننکے۔ آئی سیر کتا ہمدا۔ اے ٹکانہ یک برے پیسرا اتکگاں ویلاگے بنائینتگا۔ آ ڈسکرپشن ءَ داتا، شما چارتی کنے بدا۔ آ رستم؟ ہاں۔ شما سواہی نہ، شما رندا تچیں تچیں بھئی رستم دست نہ دا۔ رستم تئی چو گونڈو شے؟ گونڈو، ہو۔ شے وپتا۔ وابیں، وابیں، اچ مکشے۔ سعود وابیں۔ اے ننکی وپتا۔ اے تئی ننکا پاد کنگی تئی ایشی جنین کے ترا جان۔ اے تربت سیول اسپتال ایں۔ ہاں۔ اے دو مریض ایں علاج۔ اڑے کاپر جال اتکا۔ کاپر کپگیں۔ ہاں، اچھا، سالو کشی اتکا۔ او، چیا بیار ملا بیار، نکاح دا ملا کجا شو؟ ملا۔ ملا شی۔ ملا شی مارا گونے۔ ملا گڑا سالو کو نکاح دے گا۔ ملا کہیں؟ ملا اے۔ ملا بوانے۔ ما ملا ہی نہیں۔ اے بانور پتیں۔ بانور آئیں جو اللہ ایں۔ سعود ترا قبول ہے نا؟ بیجاری گپتے سیر کنگا گئے نا؟ ہاں، ماو۔ ما سیر کتا۔ منی چار چوکاں۔ ہاں، ترا واچ چمے گونے۔ ہاں، تئی پت پیداگیں۔ تئی پت تئی سوراں زراں گونا۔ انے بدیے شر بانور مردم پارے کن شرے۔ تعلق پتا سخت دم برتا ہو۔ ایشی آپانی برف پاؤ، میں برف پواں ورگا برف پاؤ۔ اے برف پاؤ ورگ نہ باں، اے پوش انچے پوشی برف کاں۔ اے تئی گٹا راب کنا۔ گٹا راب کنا۔ ارے برف پاؤ۔ شے بچار۔ ہو دست بدیت۔ برف پاؤ۔ اے انچے پوشی شے برف کنتے۔ زنڈ سرا۔ زنڈو مکا، زنڈو کوئی۔ زنڈو ما زنڈو کیا؟ تو زنڈو کے دے چھ چھ۔ ماشاءاللہ چو بزوریں، اے چی ورگا ہے تو؟ تو چی ورگا ہے؟ پٹھان کے پٹھانو۔ پٹھانو تو دن۔ بان پتا سنگی۔ ہاں؟ سالو کم سنگی۔ سالو کشیا کنے؟ سالو کو میں کا پیش دار، سالو کشے۔ چشمہ چما کھاں۔ کے گی سیاہ ہیں۔ پی کے۔ شما یوٹیوب دیا؟ ہاں۔ تئی سالو کیے گا؟ ہاں۔ ہاں، نہیں۔ رستم سرا پاسے تبر کہیں۔ منظر کے پاسی۔ ہاں، اوکے، پاس سجے شپا ٹیلیفون گوشاں باران پشت تا جائے۔ ہاں، پیکجنگ۔ عاشقی۔ ہاں، بس۔ شو وار وار دے۔ عاشقی۔ یہ عاشقی کا؟ ما عاشقی نے، عاشق ہمشے ٹیلیفون گوشے لو بار پشت تا چی۔ ہاں۔ ایسا کئی گوں پیکج تو؟ اے وشی جو واٹس پہ جلکا کا پجا۔ ہاں۔ ان دو کو بندی۔ چائے بنائے نے ڈو ارے۔ چائے؟ ہاں۔ چائے بنانے زانے شما؟ چائے بنائے سسٹم آ رندی تو کو چاہیے تک شکر نہیں۔ آ رندی مارا رادی دا ہو۔ آ رندی نیستا۔ نیستا راد دا مارا۔ آ رندا آؤ گونجی۔ آؤ نا۔ آؤ۔ ہر برابر ہیں۔ اڑا بنائے نہیں سالوں کے انتظار ہے میں۔ سالوں کو ہم چاہ وارے نہیں۔ نکاح کنے رویں۔ سیاہ تو بیا پسی دوشی دے۔ ہاں۔ اچھا، ناگندے بیولائی دو۔ ہاں۔ مس گودانی نا۔ یہ آئیے گئے۔ شالو کو پتے۔ شالو کو پتے گے؟ شالو پتے۔ تو ہے۔ تو دیاں، شے سپا خانہ نہیں آقا تو وقتگا۔ آپ سے داتا۔ رونگ ہے، رونگ کجام ہے؟ وارے۔ تو وارے نی پادے لوٹی۔ پادے۔ ہاں۔ اے شکراں چیتا کہیں کنگی۔ سعود، اگاں مثالے جا انچی ایمرجنسی کے ترشی تو واپی نہیں۔ سعود ہے، تی شالو کی کمبل اشیں۔ ہاں۔ اے آسا۔ رسود۔ اے بھائی، رستم سے چائے بنائی تھی، مرد آتے گئے۔ رستم چاہ وش نا۔ رستم من تو ہوٹلے پچ کنے دیے دا نا، روڈ سرا۔ رستم سیریں ترا لوٹتگے۔ اے شمر عادات کا آپ رند جگاڑ ہے، دو جگاڑ۔ آسا مکپا۔ پریشان مبی، اللہ خیر کن۔ رستم وادی کہ سیر کنے، ترام سیر کنے گا ہو۔ شریں۔ آ، موری سے شرا۔ تو اے موری جاگہ مور بی، مور دیم۔ وتی دیما نگندی برو، روبائی دیمے۔ وتی گا نگندی برو، گتا چکے پس رنگے منی۔ وتا نگندی برو، انگریزانی ملکا پیدا بیتا۔ وتا نگندی سندھیا لوگا پیدا بیتا۔ برو کابل پتے پٹان ترا لوٹگا۔ برو کابلا طالبان ٹویٹ کتگا نا۔ اسی میں مردمی سست گونڈوے گاریں۔ ماکا جندے سرا۔ گڑ پٹانا ترا لوٹتا برو۔ من نروا۔ اے کان دمانا منی سرا خودکشی کنا۔ پدا بیگا ٹیم پساں کجا برے؟ پدا انگو ہما دش ما اتکے ہما جاگہ۔ ہاں، مچھن کرا۔ او۔ ہاں۔ چیچکو پادے کنے دا چے؟ ادا وجہ سہ نیما۔ سہ نیما۔ 12 واپن سہ نیما پادے کنے۔ 12 کایا ہمدا؟ 12۔ زنے 1 بجے اے ٹیم نچرا۔ تو گھر میں بھی نہ ساک نچراں، گھر میں کاں۔ ہاں۔ گرمی پہ تو 3 بجے ہلی۔ اے دو روچ ءَ دبی شمارا آپ ءَ چٹکاں۔ ہفتہ دی شما بندے وتی پشتا کشاں کنے۔ نقصان ہی بچا تو۔ نزدیکتا۔ نزدیک ترین۔ آپ بگتو کو، بگتو کو۔ تارا لجری، سیاہیں کچکی۔ یہ چے؟ مچ منی سپا کو ہے، چاوا۔ تو راہ کے چار رشتے اڑا تو۔ دے پر کیتلی ہے۔ ماں جاننا گرم سگائیاں۔ چاہ چتر گراں۔ بیرنگی سے سیاہ ہے۔ بانور مرد مچ سالک سے گونڈی۔ تو میں سیاہیں بونڈے۔ مصدر رئیسی دے گئے بولے۔ غازی گفتا کنڈ منڈا بدار بولے ہو۔ پٹا پروشی۔ پارٹی ہم کیتلی چکیں تو چیتا کر ہو گئے ہو۔ کجا دوش کے اسٹائل۔ اے ظالم ہو۔ ما تر نبرنگو۔ اور تر دارے نی۔ داری۔ مہراج مرید یوٹیوب چینل ءَ سبسکرائب بکنے، نوکیں فلم او ویلاگانی واسطہ گھنٹی نشانہ بجنے۔